45 گهر ٿي ويا آهن، باقي هڪڙو گهر بچيو آهي. هاڻي هن جي سروي ڪري وٺان ته پوء جيڪو آهي سو ڇٽي ڪيان. هاڻي ڏينهن به تپي ويو آهي. فقير سروي وارا آيا آهيون، سروي ڪرڻ آيا آهيون توهان جي. ها يار ڪم ته ڏاڍو ڀلو ڪئي، بابو پاڻ انتظار ۾ ويٺو هيو تنهنجي لاء. ها پوء ڪارڊ به کڻي اچو. جلدي ڪر نه پڻهين کي سڏ ڪر، پڻهين جا نوڪر ته ناهيون، هيڏو ٽائيم گذري ويو آ. جلدي ڪر ته مان سروي ڪري گهر وڃان، ڏينهن تپي ويو آ. بيهه بيهه مان هاڻي ئي سڏ ٿو ڪيانس، نه وڃجان هي ٻانهون ٻڌائيندو. جلدي ڪر جلدي ڪر. بابا! ستو پيو هلائي جاڳي ٿو. ابا! او ابا! اڙي ڇا ٿيو نڀاڳا، ننڊ به ڪرڻ ڪونه ٿو جي مار کان پوء ئي ڀڻا ڇاهي؟ اڙي تون ئي ته ننڊ ٿو ڪرين، هو وري آيو اٿئي. وري ڪير آيو آ؟ او سروي وارو جيڪو 10 چڪر اڳ ۾ به آيو هو. اڙي اهو آيو آ ڇا؟ ها. ها هي 50 دفعا لکي ويو آ، اسان جا گهر تباهه ٿي ويا. انهي بدمعاش کي پڪڙي کڻي ويهه، ان جو پورو بندوبست ڪيون ٿا. وڃ وڃ متان نڪري وڃي، وڃ مان اچان ٿو، وڃ. مان وڃان ٿو بيهه. ڪاڏي ويو وهه، ڪاڏي ويو وهولو. اڄ انهي کي ناهي ڇڏڻو خدا جو قسم. 50 دفعا لکي ويا آهن پر اڄ ڏينهن تائين اسان غريبن کي ڪجهه به ڪونه ڏنو اٿن. اڄ انهي کي ناهي ڇڏڻو، اڄ ڇڏڻو ناهي انهي کي. اڙي مان توکي چيو ڪارڊ کڻي آ، بابائين کي سڏ ڪر يا تون وهولو کڻي آيو آن. وهولو ته ڪم جو اڄ گڏل ٺهندا گڏل. اڙي پري ٿي ڇورا نڀاڳا ڀيڙا. مان هن سان ڳالهائيندس، پري ٿي تون هتان. هه چئي ويو ڪاردوس. اڙي بدمعاش ڀيڻ ڏي خبر گهڻا دفعا آيو آ، 10 دفعا آيو آ، نالا لکي ويو آ، پر اڄ ڏينهن تي ڪجهه مليو آ اسان غريبن کي؟ اڄ مان توکي نه ڇڏيندم. اڙي تون ياد ڪندين، تون سڀنين کي بليڪ ميل ڪيون ويٺو آ، اڄ نه ڇڏيندومانء. اڄ مان توکي نه ڇڏيندم اڙي بدمعاش ڀيڻا. ڇڏيس، اهو خون مان پنهنجي ڳچي تي کڻندس. اڙي تون روز ڀاء. تون ڇڏ، تون ڇڏ ڇورا، مان پاڻ نه ڪو پڇندم. اونئن ئي منهنجي. تون ڇا اڙي اسان جي جواني اڙي تون 50 اڙي تون پنهنجي جواني نه وڃاء، اونئن ئي مان ڪراڙو ٿي ويو آهيان، چوان ٿو اڌ عمر ٻاهر گذاري اڌ اندر گذاريندم. اڄ مان هن کي نه ڇڏيندم، هي ٺڳ آ، سڄي شهر کي هن ۾ بليڪ ميل ڪيو آ، ٻڌاء ڇو آيو آ؟ اڙي ڇڏيس تون هن کي، اڙي ڇڏيس مان هن کان پڇندومانس، ڇڏ. اڙي مان توکي نه ڇڏيندس. اڙي بيهه ته، اڙي بيهه. اڙي مان توکي نه ڇڏيندس. اڙي. مان تون روز روز مان اڙي تو ڪهڙا سڀ بچايو بچايو منهنجو شڪار آ، اڙي اڙي هي نه ڪري ري، ٻاهر ڪڍي چيس. اڙي او ڇورا، اڙي نٿو ٻڌين منهنجي ڳالهه. ڪهاڙي توهان ڪهڙا ته سروي وارا آهيو ها. خدا کي وڃو مون کي ڇڏيو، اڄ کان پوء سروي بروي ڪجهه ڪونه ڪندو مان، ڊوٽي ڇڏي پچر، مون کي رڳو ڇڏيو بس. اڙي روز بليڪ ميل ڪري ويٺو آ، مان توکي نه ڇڏيندس ڪتا ڀلي، مان توکي نه ڇڏيندس. اڙي اٿي مٿي ڪتو ڀلو، مان توکي نه ڇڏيندس، توکي نه ڇڏيندس. اڙي اڙي توکي مان نه ڇڏيندس. اڙي سروي ڪرڻ ٿا اچن، سروي ڪرڻ، سروي ڪرڻ ٿا اچن، رڳو مان هن جي پويان سروي ڪرڻ ٿا اچن، مان هن کي نه ڇڏيندس. سروي ڪرڻ ٿا، سروي ڪرڻ ٿا، سروي ڪرڻ ٿا اچن. ڇڏيس هن کي بس، گهڻي ٿي ٿيس. هنن غريبن سان وڏا کيل ڪيا آهن، هنن کي ته ڪو شرم حيا ئي ڪونهي ڪا. بس گهڻي ٿي ٿس. ڇڏيس هاڻي. سروي ڪرڻ لاء هاڻي هاڻي. خبر وڃي جي پنهنجن کي ته سروي ڪيئن ٿي. بس بس ڇڏيس ڇڏيس هل. هل. هل اڳ ۾ پنهنجي ٿي. آفيس وارن کي سلام ڏيندان ڪتا بڻا. ڀيڻا سڄي ملڪ جا پئسا کائي ويا هو. اسان غريب هتي تباهه لڳا پيا هون. پري ٿي ته مان هن کي ڏسان. بس ڇڏيس. ابا منهنجي ابي ڏاڏي توبهه ڪئي ابا مان ڪونه ايندم وري سروي بروي ڪرڻ ڪجهه به ڪونه ڪندم الله جو واسطو ته مون کي ڇڏيو.